السلام عليڪم ناظرين اوهان ڏسي رهيا آهيو سجاڳ نيوز ون ۽ آهيان وزير انڙ خبر شامل ڪيون ٿا مير محمد سولنگي جي سراڙي ۾ آل پاڪستان سماجي تنظيم جي چيئرمين عامر لطيف علي زرداري ۽ سنڌ جي صدر ڊاڪٽر سارنگ جڳواڻي ۾ deputy D H O P M C Nawab Shah Meena Brohi جي ڪرپشن ۽ ناجائزن خلاف سڪرنڊ ناڪي کان چاڪر چونڪ تائين احتجاجي ريلي ڪڍي وئي ريلي کي خطاب ڪندي آل پاڪستان سماجي تنظيم جي چيئرمين عامر لطف علي زرداري چيو ته deputy D H P M C Nawab Shah Amina Brohi P M C جي ٻئي عملي سان گڏجي 3 سالن اندر ڪروڙين روپين جي ڪرپشن ڪئي آهي، اسپتال ۾ غريب مستحقن لاء ايندڙ ماهوار لکين روپين جون دوائون وڪرو ڪري ننڍي عملي، نرسز، ڊسپينسر ڪلارڪ تائين ماهوار 3 کان 4000 تائين منٿلي مقرر ڪري ناجائز وصولي ڪري رهي آهي، هنن چيو ته deputy D H O Amina Brohi تازو ئي پنهنجي پٽ ثاقب علي بروهي کي اعليٰ تعليم لاء لنڊن روانو ڪيو آهي جنهن ۾ 50 لک روپيا فيس ڏني وئي آهي ۽ ساليانا خرچ الڳ آهي اهو به معلوم ڪيو وڃي ته اهي پيسا ڪٿان آيا آهن اسين چاهيون ٿا ته هن خلاف انڪوائري ويهاري تفصيل ورتا وڃن هنن وڌيڪ چيو ته جيڪڏهن ڪرپٽ آفيسر امينا بروهي خلاف سڄي سنڌ ۾ احتجاج سڄي سنڌ ۾ احتجاج جو دائرو وسيع ڪيو ويندو سجاڳ نيوز ون ۾ في الحال ايترو ئي وڌيڪ خبرن ۽ اپڊيٽس لاء ڏسندا رهو سجاڳ نيوز ون.